ሰላም ከወራት ፋሚሊ ናይ ዩቲዩብ ቻናል ተከታተልቲ ከመይ ኣለኹም? ኣነ ኳ ሰላም እየ እግዚአብሔር ይመስገን። ከምት ሰላም ዘለኹት ሰላም ክትኮኑልኝ ናይ ኩሉ ግዜ ተምኒት ከወራት ፋሚሊ ማለት እዩ። ይቅርታ ናልከ ቅድሚ ብጣዕሚ ጠፊእ ቀነ ብውሽጢ መስመር ለቪዲዮ ዘይተሰርሐ ጠፊእ ክገለት ብሎ ንሕዋሰለ ካብ ለበያ ዘመስግን እና መጥፍእ ምክንያት አጋጣሚ አውዝ ዳማዳሜ ክልተ ሰራሕተኛ ነን ሰራሕ ነርና ከዚ ግን በየነይ ስለዝኾንኩ በቃ ማለት ሰዓት ብጣዕሚ ዝሓፅረካ ቪድዮ ክሰርሕ ዩቲዩብ ከዓ ላዝም ሰዓት ሒዝካ ክትሰርሕ ትኽእል ማለት ዕረፍቲ ወሲድካ ሰዓት ከሰውኢካ ክትሰርሕ ትኽእል ማለት እዩ እና እዛ ካልኦት ሰራሕተኛ ምስ ነበረት ሓዲጋት ንምስከደት በየነይ ስለዘለዎ after العرف هو ساعات كعب بقى سلاز دخماني جوالي عاطيسو إلى سلاز دقسي بتعمي تفيق عني مالتي فاميلي إن لما عنتجين هيك جلسة فيديو كسر حلني بزيلي حزالكم مازيا نا لما عنتك عفلي زالت يا بيتسو بتعمي تقرمينا كسابت أرشات خاتاتلتي فينكم من هذا القناة حدش جيلو لغونكم لايك شير سبسكرايب ناقوركم ቤተሰብ ክትኮኑ ቤተሰብ ከዓኩም ትልሙድ ሃናጽ ይሪቶኩም ላሞጥኩም ቤተሰብ ኩነክለኩም ይደሊ ማለት እዩ ትገበር ለለኩም መበርታዕ ከዓካብ ለበየ ዘመስግን እምበርካስ ናይ ሎማዓንቲ ብዝኾነ ይኹን አፕሊኬሽን ልቀናበር ኣይኮነን ብዩቲዩብ ብቻ እያ ብዩቲዩብ ብቻ ኮይና ከዓ ብደስ ዝበለኩም ምልክት ገርኩም ተቀናበሩ ትኽእሉ ኢኹም ማለት እዩ ብውሽጢ መስመር ስርሕልና ዝበልክና ንሕዋቴላ ኣብዝሓ ኣለኽን أنا كسرحي أكلي مالت زو جمال أبليكيشن تتكون كسرحنا رأيا تأجمع ولا نقدمون نبي حسابنا صراحة كنا سدرول كنا رأيا إذا جينا أو يوتيوب على سلازخنا لازم بعلاقات سرح مسدس لبلك في أرضي مسدس لك حاو كاديو ولا بسبب بخاديو كرخوا كازخ الصبح مك أنا ورئيس الله إذن أو يوتيوب على مالتيو يوتيوب زي والله جوال الله مالت يوتيوب زيولكم ولا يوتيوب يسرحوا الابلكيشن جن لازم او جوالكم عليه لا يوتيوب اتهم جن كسرح لكم خلي بتعميق على الفاميلي كسامت ارشات خاطات اللي تنحم لا قبلكم يوم مسايد تنحم بيتسب ما يمرتاك كم زياد تمثلنا بيعوز يعني انا مالته سايلنت كورقات امزي كزرعوا هم زعلنا اني حوابي بتعمي تراخيونا زين فلت ساعتنا تراخيونا للي شوعت عمتي جلي منهم زي تراخانا بس الكبيت أنا نراخو جن كعاد أبلكيشن زي لازم لك عم صحاب بي تراخي وتساعي ما توم يفشخي لان أخو مالتنا زي أبلكيشن لي تقورنا جاري اللي بيتزب زي أبلكيشن تيكونس زي يوتيوب مالتي جوالنا بزوح تمرتي إذا لا تايما عفتل عرفنا لساعات أو زخون يكون طقم زي والله مسؤول على النخنوعي جوال زل أبليكيشن بزح تمرت سلازلا أو جزء محلافي سزحيس بيتسو مالتو كزجن لافتو أسرع راح قبلكم يا سنة أنهيت نكيد لو يوتيوب مالتي لو يوتيوب نكيد ومنايكاتكم مالتي زي أي ملكة جرالنا زي هم طاوة كدمال زي أتمت مالتي كاب بلاس زي تمتكم يا بيتسو يكم زي لو مسمعكم عاوزة شورت سويل عاوزة توعوا كاو لاوين خيط لاو زي خسركم مالتي كاو كم زي لو مسمعكم كله زي توعوا كاو زنيا بلاس توعوا مالتي كاو كم زي لو لافوتكم مرتلو مالتي بيخا مالتي كاوزي عاوزة وزني على علي ملكة جارلكم نهو عاوزيا نايف قريلنا نصحفا قورات نايف قوراتنا عاوزة نايف قورات تلكم تصحيفكم عاوزة وزني تعوى مالتي عاوزة بلاسنيا عاوزة تعوى عاوزة بلاستيك كونت عاوزة وزني أي حنا سكرتن تلنا مالتي كوكم جيلكم تتصبيوا كسام 80% زل تتصبيوا مالتي
100% كسازل مستطبخه لازم شاخة يجن بزي شاخة يسرحن شاخة وانا يدليكم مالتي بطعم يقلل هاملي ازخا بالنجر يولن እዚ ፍየሪ ግን لازم እዚ ፎቶ ትመልስሉ ፎቶ ፍየሪ ሒስክን ብሕልፍ ደቂ ኣንስትዮ ኣሕዋተይ ፍየሪ ሒስክን ፎቶ ትለዓላሞ ካብኡ እቲ ፍየሪ ገርክን ምስ ቤተሰብ ክንዲ ወላ ምስ ፍቃሪ ክንዲ وتعدي أنت توتون عندي ذكرنا سمنج أكاد فنكن يدن دي أبان سالتا تجمعتنا تومي بلومتا أنت بنوتر كبريجا أتنا شدت وتعدي أنت توتون عندي ذكرنا كاو ندغمو أزيس جس أي ولا ندغمو ولا لا مالتي كأونا رقمة ما مارت سوقنا هلا دقاقم كنت مرسلو تخوليهم كأبو دسلو لكم كنت توردوا تخولو مالتي بيتسا راح زيا كسامي 80% تتصبيوا بطعمي زدنجي شاخة لزحتت تعشاها كليكم الله مالتي بيتسا በጣም የቃለ ዘካብ ነገር ያውልን راح أوزع إتوباتهم. You look beautiful. Thank you. These are for you. كم زعلكم؟ You look beautiful. Thank you. These are for you. كاو إذن إتمزيكا لا يوعدهم تجار لتخيلهم كاو كم You look beautiful. Thank you. These are for you. You look beautiful. Thank you. These are for you. You look beautiful. كاو كنزيلكم تعوا مالتي بيتسا You look beautiful. Thank you. These are for you. You look beautiful. Thank you. These are for you. You look beautiful. Thank you. هذه نكيت عوا مالتيو كذا أنا لا يوتيوب كبوسيتا سدر له كورد عدل لون لا فيسبوك يلاوزو نا يوتيوب كبوسيتا سدر له سلا زدر له إذا نكيت زيارة مالتيو نكيت كم زلوا مسرع هو كساول ورد تتان حوامه كورديو كاو مسورة دخا ميقلد زكابد ነገር ያውልን ቤተሰብ ነከደጋ ዘነራ የወሪዳዳ ያወረደትን You look beautiful. Thank you. These are for you. كسرحتو كيلكم You look beautiful. Thank you. كاول أوزيات خدو زا مورد زيات اللياتكم كا كم زاجركم تقبلوا ليش تقبلوا بس ركو إذا يحلف نزو مستق أزيما قلت فاي ودن كم زي لله خلاين أتمنى ወረዳና ማለት የሪያዚያና ማለት ከምዚ አገሩ አውርዱ ካብዛ ናይ ኢትዮፕ ሼር ገይሮ ኮፕ ገይራ ኣብዚያ ኣምፅላ ገራልየ ኣውርደ የኒኹ ቤተሰብ ማለት እዩ
ብጣዕሚ ይቀልል ከቢድ ኣይኮነን ክሳብ መጨረሻ ብቻ ርአይዎ ከወደማ ዩቲዩብኩም ኦዲት ምስ ገበርኩም ካብኡ ኮፒ ገይርኩም እዛ ናይ መውረዲት ናብ ናይ ገራል ዘላ ተንድሕር ዘይብልኩም ታ ኣፕሊኬሽን ከዓ ኣውሪድኩም ከምዚ ገይርኩም ናብ ገራልኩም ትፅዕንዎ ትኽእሉ ኢኹም ቤተሰብ ላብ ዩቲዩብኩም ተደሊኹም ከዓ ሼር ክትገብርዎ ትኽእሉ ኢኹም ክለኩም ይደሊ እና ብጣዕሚ ይቀልል ዘይተረድአኩም ምክንያት ተሊ ከዓ ርኢቶኩም ኣብ ኮመንት ኣሙፅለይ ናይ ሎማዓንቲ መደብና እዚኣ ትመስል ብካሊእ መዳይ ክሳብ ዝመፀኩም ከዓ ናይ ቻናለይ ሓድሽ ዝኾንኩም ላይክ ሼር ሰብስክራይብ እናገበርኩም ቤተሰብ ኩኑ ቤተሰብ ከዓ ከምቲ ልሙድ ሃናፂ ርኢቶኩም ኣይፈለኒ ክለኩም ይደሊ ባይ